نور براءة أربع بنات، ماريا، ماريسا، لينا وليان، لا يزال يضيء ويشع وسط ظلمة الحزن والأسى الذي يخيم على بيت فقيد الكرة الجزائرية نبيل حماني. استقبلتنا البراءة بالدموع بمجرد علمهن بقدومنا خصيصا لأجل الحديث عن والديهن الذي ترك فراغا لا تملأه كنوز الدنيا. أجواء الحزن والحسرة لا تزال تخيم على بيت المرحوم ومحبوب الجميع نبيل حماني الذي غادرنا دون رجعة قبل أقل من شهر من الآن في حادث سقوطه من العمارة، والذي لا تزال حيثياته غامضة وهو في ريعان شبابه في سن 34. سهرة رمضانية ليست مثل بقية السهرات بالنسبة لنا، ولو أنها هي نفسها في سائر الأيام في بيت نبيل حماني، فلنكاد للشهر الفضيل في بيت الراحل. بناته الأربع ينتظرن عودته من دون علمهن برحيله دون رجعة. الفقيد تعود على لم شمل عائلته الصغيرة وكذا الكبيرة، كونه رب العائلة بعدما وافت المنية والده في السنوات الفريضة. رحل نبيل وترك فراغا رهيبا خلفه لن يملأه أحد، هو المعروف بروحه المرحة، تعلقه ببناته وأفراد عائلته إلى درجة لا يمكن تصورها. قناة الهداف ترددت كثيرا قبل طرق باب بيت حيماني في برج الكيفان خشية إزعاج عائلة لا زالت لم تضمد جراحها، إلا أنها استضافتنا بصدر رحب وقلب كبير. زوجة نبيل رغم هول الفاجعة والضربة الموجعة بفقدان شريك حياتها وولد بناتها الأربع، إلا أن صبرها وقوة شخصيتها جعلها تتحدث عن المرحوم بعبارة تدمع لها القلوب وتدمي لها الأعين. Un accident pareil, il trouve la famille là, le jour au lendemain, genre arsa fdar, magakesha fdar, c'est pas facile. Jusqu'à présent, ça veut dire bientôt il va faire un mois, mais Anna personnellement, j'arrive pas à réaliser. Non plus mes filles et tout le monde, toute la famille, c'est pas facile. Enfin, les grandes, donc, à la Belhomme par exemple, à la Belhomme les Belhommes, il ne revient plus. Elle cherche toujours après lui. Beaucoup plus la troisième, genre elle ne comprend pas. Elle demande papa, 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 mais elle me dit papa. Qui ne sait pas papa qui n'a pas papa, oui, n'a pas de papa, tu papa au fil du nami, binti, ou n'a pas maman, tu connais, oui, j'ai eu le nami, ou tu connais papa. C'est pas facile. D'ailleurs, à chaque fois, Tsoni, le bébé, Tsoni, elle attend toujours son père. C'est pas facile. Une situation, maintenant, franchement. En plus, si genre, ou qu'un bzaf, qu'ribli, ou le bnet, ou donc, elle a un vide. Pour le moment, qu'on a papa, ma cache, ou maman, trop libre. Qui m'a dit que la troisième, elle a 3 ans et demi. Donc, mais tu fais, par rapport à elle, elle a 6 ans et tout. Donc, elle a dit qu'il ne fait rien. Au début, je refais, mais le bébé, mais on a toujours échoué, et tout. كي نقولها بابا ونا تقول لي ماما مات وعند ربي يشوفنا. مي لو جور اللي راحت معايا الجبانه كي جات قدامي قالت لي ما وقتها بابا وهنا جو على دي شوكي تخبات عندي ولات تبكي. قلت كيفاش حنا ما كاشو في الدار تقولي لي الفوق ودان كو تقولي لي تحت الارض جو سي با فاسيل. مي انفان قلت بوكو بلوس لي تحوس وتبكي عليهم ما يفهم والو شاو صاري سي بيان لا ترويزيام. Pour le moment, non. Non, pour le moment, non. D'ailleurs, jusqu'à maintenant, tu m'as à l'interphone, tu m'as d'habitude qui m'écoute, je m'en mets tout, genre, tu as l'écrit flan à jet ou la ammo. Mais le bar, par exemple, qui s'appelle Tom Gaffedar, tu m'as à la sonnette, tu as dit que papa les gens. C'est pas facile. Ou là, personnellement, je suis en démarrer, genre, tu as pourtant, j'ai l'habitude d'être responsable, ma abnette. Nabil, il était tout le temps en déplacement et tout, mais je sais qu'il est là. Mais là, personnellement, genre septembre, je suis en train de me céder et tout. Je sais pas, Inch'Allah, Rabbi, qu'il y a un peu de temps. Voilà. Qu'est-ce qui s'est passé exactement? Parce qu'il y a plusieurs versions. Non, pas du tout, pas du tout. Nassi, Hadro, Bezef et tout. Et pourtant, la version exacte, Hadro, à la télé et tout. Bon, Anaya, personnellement, il m'a appelé. Bon, il est sorti le jour même à 13h avec Dak Meddar. L'équipe Diallo pour la négociation et tout. Bah, je l'ai appelé à 3h30, quand on est dans l'équipe, mais ma le président, on a eu bad. À 5h30, voilà, je suis en train de faire la chambre, je suis en train de faire la chambre, c'est bon.
قلت له غسل حليب هكذا وش. قلت له فالا ما تفطاش، قال لي ما نفطاش، قال لي عندي عرس تاع صاحبي نروح فيت في. قال لي ونعاود نولي باسكو لوفيرتور تاع لا كوب دو موند سي بون اونفوار اونفوار. انا قعدت في الدار هنا نبريباري في العشاء اي تو. 19 جيت نغسل لها بتيت، سبت لها ان ابيل اون ابسونس في التليفون، رفدت ما بيل سور لي دايوغ كنت حنعيط له باسكو جوغ من الخمسه ونص للسبعه ما عيطليش. جو مي سوي انكيتي باسكو لابيل سوفون. شوف وين راه. وبالعودة إلى تفاصيل الحديث واليوم الذي أراده الله موعدا لعودة روح نبيلة إلى بارئها. لا سيتياسيون اللي كنت فيها، طاح من باتيمون واش من باتيمون واش وين طلع واش طلع يدير جو سي. من بعد انا تمتم سوغ لو شون عيطت الماسور جو ما قدرتش ميم با نجبد التليفون. هي عيطت لي اختي، بعد قلت لها عيطي لخويا قولي له فوالا نبيل طاحت وروحي شوفوا واش كاين. هو كان معاه في لوبيتال كي عيطت لي جو ما حبش تخلعني. قالت لي او قال لك دحمان جو ما كان والو، كسر في يدو سي فغي كو يدو رجلو بصح وشنو ما تخافيش روحي بالعقل باسكو خاف عليا نروح نسوق في الطريق ايتو. انا حبيت نجي لبست لبناتي رحت لوبيتال نورمال. خويا كي الحق ديجا انا غير دخلت لتموين لي زورجون شفت الغاشي هذاك كاع جو قلت سي با نورمال يا دو لوش فوالا يطيح هكذا ان سامبل اكسيدون. ما يقدرش يكون هذاك الناس كاع اون بليس شغل لقيت لي بريزيدون لي جوغ اللي يلعبوا معاه ولاد الحومه اي تو. ما كي دخلت للسبيطار اش كان خويا دودو كي دار ليا كانوا عيني حموره هكذا فهمت بلي كاين حاجه على بالي بلي لاكسيدون اللي غراف بصح ما نكذبش على خويا ما درتش في بالي كاع الموت ما نكذبش عليك. جورج جافي توجور هذاك ليسبوار تاع ميم قال لي الطبيب هضرت معاه قال لي الي غرافي تو بصح كنت نستنى توجور يخرج لي من البلاك. ما زعما انا بلي يخرج لي ميت جامي درتها في حسابي وجامي كنت دايره في بالي اللي يقدر يخليني ويخلي ولادو على 16 سي سي با فاسيل. مي دابخي واش قالوا واش حكى اللي كان رايح ليه عيط له باسكو قالوا نجي لك عندي امانه نمدها لك. كان معاه في الاسبان يا واقيل باش يمدلو 90 يورو ولا كانوا عندهم لهم. انا نبيل ما يحبش هو المسيو قال لك قالوا لا لا خلي غدوه ان شاء الله هيتو. هو قالوا لا لا دوك نجيبهم لك. طلع يجري في ليمام بروميير دوزيام ايتاج ومن بعد تيك سكي باغي افي لوفيرتور تاع لاسونسور. انا تي با بروتيجي بالك الظلمه بالك دوك سكي سي باسي الله اعلم باسكو يل ايتي تو سول دونك لا ما على بالناش واش صرا. جوست ابخي انا كي رحت لابوليس اي تو قال لك جا واحد لتما باش زعما باش يحكم شونتي باش يصبر اي تو. كي طلع لاسونسور لتحت صاب اون بيرسون il était tout seul حتى طلع هذاك هذيك لا بيرسون اللي جات لتما باش يواسوا لي ترافو جا ليهم. بعد كي حطوا كاع عرفوه سي نورمال وين كان طالع عند عند هذاك صاحبو سيزيام ايتاج. هو ما عيط له من بعد جوغ يغيبوندي با. ومن بعد ما هو ما شافوش شاف الغاشي دايرين تو عملهم كاش شين ويطاح. كي كان خام خرجينو جو كخوا في البلانكا كي شاف البنطالون ديالو عرفو بلي هو. ومن بعد على لا سويت دو جوغ دخل من الاسبان لو 9 ديزون 22 دخل الدار. دونك ديجا من الاسبان اون سيمين في الاسبان دخل من الاسبان كاع يا بي هنايا واحد 72 قاعد معانا. سيتي ترو رابيد شغل منامة انا بي شغل كاس تاع الماء طاح جوسكا بريزون انا جاري با رياليزي راني مريضه شو ما نقدر نطيب ما نقدر نوض ما في بيتي على بالك نخرج للجاردا نشوف يدور قدامي ولادي يبكي ويحوسوا عليه سي با فاسيل. لي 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 زيماج تاعو ديجا البرومي جور شوف هو يموت على القضيه في رمضان ما يغلبوش رمضان جوتو يحب يقد يحب افون ديجا هذا العام ما هدرليش على رمضان بون قال لي بس كان عندي لا بتيت الفا اوبيري اون فرانس لو 25 ان شاء الله. لا سول شوز اللي قال لي قال لي خايف نروح لا بريباراسيون ونجي ما نتلاقاوش ما نشوفكمش. ومن بعد عاود قال لي لا لا قال لي نورمالمون نروحوا فيغ لو 25 دونك 15 جوغ انت تروحوا لو 17 نكون هنايا. مي افون قبل ما يدخل رمضان هكذا توجور يقول لي نمشي نروحوا نقضيو هذه الخطره ما قاليش. بون الحاجه اللي تقعد في الدار نقضوها افون بيان سور مي توجور كيكون هنا ما يكونش اون ديبلاسمون لو جور ميم يخرج الصباح يروح يقضي القرفه الحشيشه كيما تو الموند كوم تو الموند يدخل الدار تو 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 لي جور لا بواط هذيك تاع لي تارت يحب لي جو يحب الماكله طابله بيان غارني تو يحب الطابله معمره يحب يقعد مع بناته. ديجا انا كي يدخل هنا في الدار باش يلحق ليا الفوقه توجور وحده فوق كتافه وحده الهارات شوف هذاك الهارات من برا ديجا وين نروحو صافي وين انا جو سوي لا. كي رحنا من دار البيضاء قالوا لنا كي راح نابيل سي بون لومبيونس تاع الباتيمون ماتت كيما في رويسو كيما
نبي لوحده نبي نشوف الامبيانس تاعو كيما قال واحد ينحي ضيق الخاطر الناس ايماجين الناس برا كاع مازالهم شوكي من لاكسيدون ديالو كيفاش نبيل كان هنا وراه لو جوغ ما محبط للحومه هضر مع كاع ولاد الحومه كان عايش معنا ما نقدرش نقول لك انا بيرسونيلمون ما نقدرش ننساه وما على باليش كيفاش حنبدا حياتي افي جوغ حنا معنا في الدار يضحك يلعب غير يضحك مع بناته معايا مع مام يتقلق هكذا بعد تمتم يعني قلبه بيض شوفوا جوغ ما كاش بلاصتو ما نقدرش ما يقدر حتى واحد يكون في بلاصتو كساسوا عليا كساسوا على ولادو كساسوا على دارهم ولا على طول الموند وجينيرالمون في ليكيب ناسيونال كي تلعب طول الطون الى لا برونشي تيليفيزيون كبير يستنى يعيط يعقد يديه باش ما ماركيولناش يوجد لي درابو ويتو غير يسيفلي لاربيتر يرفد بناتو ويخرج فوالا ديجا هادي لا ديرنيير لو جور لي مات قال لي دوكا سي بون بنتي كبرت دوكا نخرجها معايا باسكو فوالا لا فامي سيتي تو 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 بور لي اي سورتو سي في ميم سي سور اي تو مي سي في ديجا لا جو سوفر معاهم ما نكذبش عليك اخويا تو لي جور تو لي جور لينا سي توا كنا اي سورتو لي ديرني ماتش هادوما كي حبط معنا بون افون كنا نتبعو اي تو مي سوسبانس اللي بدانا فريمون كي ولا معنا لي سورتو مع الطلعه وكامل ولينا نتبعو حنا طول طون بلا غاديو دراري كي يكون ماتش تيليفيزي كامل اون فاس لا تيلي كي يربح سي نورمال سي لا جوا بور تو الموند دراري يفرحوا بابا يتبعوا هاد لا بتيت تبعوا سي ليكيب ناسيونال شوف هو سي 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 لو جور تاع نبيل يحب ليكيب ناسيونال يحب بلادو يحب تو الموند ديجا يمد القسطو قلت لك كاع الناس دونك على بالك ليكيب ناسيونال كي تربح حاجه كبيره بور لوي يخرج يديفيلي مع الناس يفرح معاهم ديجا كاين با مال دو فوتو نشتهم في الجورنال مع البنات ايتو يحب لومبيونس يحب لومبيونس Voilà, d'ailleurs, j'ai tout la dernière fois fait l'accession, ma fumigène, le vide, hadak, khoya, men qadach nqollek aleh kifach rawa. Kana jusqu'à présent, j'arrive pas à réaliser. Je me dis parfois, balak yaoudi troll, balak yaoudi djine bil mat, nbil mazid chi wlina. Chog ma nqadach aleh. C'est un rêve, balak c'est un ban naoud nwli ki nroh djbana nchouf plasto. Nqol الموت ما كاش سي بون اون فوا اون بيرسون تموت ما على باليش انا قلت لك دوكا هكذا جو سوي بيردو راني دون لي نواج ما على باليش كيفاش نعاود نبدا حياتي ما جو با انكو رياليزي جو بلور طول تان ندخل دريسين نشوف حوايج ونبكي في بيتي باغي نخرج للجاردن اي سورتو السجره تاع القارص هذيك هو مسكين يسقي بدا تدير الحبات ديجا ميم صحابو يقول لهم دوك نبدا ماريا روحي جيبي لي حبه قارص ماريا وجاي رمضان برا شوف لو كان ماشي داري هادي عزيزة عليا وجوغ بنيناها انا وياه كاع لي غيف تاعنا كاع واش حبينا والله ما نقدرش نقعد هنا باسكو عباك بلاصتو باختو ما على باليش كيفاش فوك نكمل طريقو امانتو يفوك نكملها كيما كان حاب هو انا دو مون كوتي على بالي بلي لي فريمون ترونكيل دو مون كوتي باسكو انا حطيتو في لوتيل دونك كي يكمل الماتش انا نروح نجيبو كيعيطلو بداو البنات ماما نخرجو تو بتا نشوفو نخرجو دوكا في الطريق Oui, parce que papa, comme ça m'étonnerait très très fort. Il sort de nuit, moi, avec vous, je défile. Je vais aller au ruisseau, je vais aller au ruisseau. Je vais aller au ruisseau, je vais aller au ruisseau. Je vais aller au ruisseau, je vais aller au ruisseau. Ça m'a fait vraiment bizarre. Genre, je vais aller au ruisseau. Quand on a eu le bonnet, je vais aller au ruisseau. Je vais aller au ruisseau, dans le bonnet, le farahou. Je vais aller au ruisseau, les fumigènes et tout. Une semaine après, on est allé au lévier, derrière moi. Parce que, chauf, exactement, Nabil, quand il y a eu le haja. Les titres, l'accession, le goût. تاعها ماشي كيما الاخرين سي فوالا سي سي ديفيرون دايوغ كاع قالوا له صحابو كاين كيما صحابو في لوسما داو الشامبيونا كاين قال لهم بونكو فرحانين بصح ماشي كيما لو غو تاع لاكسيسيون طلع هذيك وحدها اي سورتو ناسيونال دو ماشي سهله هادي هي هادي بنتو الصغيره هادي اللي عيط لها المربوحه ديالي كان يقولوا له صحابو كيفاش لا فاز غوتور وليت ماركيتو قال لهم عندي بنتي كل ما نبوسها وتضحك لي ندخل الماركي ديجا لو جور ميم تاع ديرني ماتش عيط لي ديتها له صباح للايلتون بس ها تصور معاها ويلا بخيت سي باسكيت البي غوش ديالها في الكابا
خليني نديه باش نربح عليه. هي ديجا دوكا عمها لا ديرنيير فوا دخل قالها كيما يقولها بابا قالها بنتي على بالك خويا انا كنت في بيتي كيفاش تنهبت جوغ جاها لا فوا تاع بابا مالغري كالي بوتيت صح بزاف نبيل بزاف حنين على بناته هادي ديجا يحكمها يلا سيغ هكذا بين يديه تنقولوا يا خا على بالك يقول لي نحبها نموت عليها شكون قال البنات ماشي ملاح شكون قال بناتي نموت عليهم و الوغ دوكا ما نكذبش عليك لو بو دو طون اللي عاشو مع بناتو ما ينساوهش افي سيتي اون بيرسون ريسبونسابل يل افي بوكو دوبجيكتيف دون سا افي خمم على ولادو دالهم لافينيغ ديالهم جوغ مالغري سون جون اج بصح يلا بونسي ا سي في مالغري مات الله يرحمو بصح ما خلاش بناتو هكذاك دالهم اون تري بون سيتياسيون لي مي جوغ يقعدو عايشين كيما كان باباهم في الحيط سي فغي لو مونك تاع لو بيغ هذاك اون بو با لو رومبلاسي سا سي سور بصح الحمد لله ما خلاهمش قال لك انا بناتي ما يكبروش تبع جوغ كيما راني دوكا في الفوت كيما نقعد بلو تار فلون بارتاجي كل شيء ensemble سا في دير لا سيباراسيون هادي يا خويا العزيز ما نقدرش نقول لك كيفاش راني انا على بالك مت معاه انا قلت لهم دوكا نبيل سي ما مواتي وانا ندفنت معاه دوك سكي مغاست سي بيان مي في باسكو خلاهم لي امانه في رقبتي جو دوا اسومي ونلحقهم كيما كنا ناويين صافي دوك انا كي نشوفهم هكذا دايرين بيا نشوف روحي في قوجا دار هكذا نقول نبيلا راح دوك انا راني قاعده مع بناتي بصح ماشي كيما معاه هو يدخل علينا يخرج علينا التليفون ما كاش حاجه دومونديها له ويقول لك لا جست نهضر مع نبيل هكذا ولا تمتم لي فاكونس يخرج بناتو يخسر عليهم يخرجهم لي ترونجي تادير كان يساكريفي توت لاني بور سي في لي جور لي فاكونس سيتي دايور سي لا بروميير فوا لي خرج بلا بينو كي مات نبيل لا سيتوياسيون لاني فيها جور عاود تولات حياتي ا زيرو باسكو انا مون بير سيتي ان انسيان جوور اوسي تربينا معاه كيما تربى كيما نبيل مع بناتو يحبنا يضحك معانا في الدار اون ديغي با نوتر بابا سيتي نوتر امي ومن بعد دان كو قعد معانا انا وخويا اون تي لي ديرني شغل اون تي تروز اتاشي ا لوي لو جور او لوندومان تاني هو اي لي سورتي il a été assassiné j'avais 13 ans الله يرحمه يسعله ça veut dire كيما صرا لي معنا بيل هكذا وخلاني الله يرحمه يسعله انا جوغ عاودت عشت كيما عشت ماميغ ماميغ عشت هكذا مون بيغ اللي تي اون ديبلاسمون هي اللي ربتنا هي اللي كبرتنا انا كيف كيف كانوا يقولوا لي كيما يماك راجلك سان جوور دونك وزادت لا مور ديالو سي بريسك كوم مون بير هو اللي سورتي على رجليه هي ني با ريفوني دونك نبيل انا بور موا سيتي با ان سامبل ماري سيتي مون بير مون ماري مون كونفيدون انا نبيل جورج جي لي كوني ا 17 ان تربيت معاه وليت حومتي ديجا ميم ما فامي وسا فامي جور ني با دي فوازان اون سول فامي جي انا مون بير يعرف عمومو من زمان دونك زدنا تزوجنا ودرنا دراري ça veut dire merci pour الهدف merci pour tout le monde الناس كامل وقفوا معايا كامل بكاو على نبيل كامل حوسوا عليه bon je remercie tout le monde و ma famille كامل ونقول لهم كاع مجمع اللي يعرف نبيل يدعي له بالرحمه باسكو هذه اللي تلحق له ويدعي لي بالليا بالصبر هذا باش نقدر نكمل فوالا ولولادي بيان سور وخواتاتو كامل عمومو توت لا فامي كاع باسكو سي تو لومون كي ايتي توشي ماشي غير انا وبناتي قلت لك الناس برا اي سون توشي دونك حاسه كي حنايا جو سوي تري تري بيان انتوري انتر فوالا يا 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 ما فامي يا ما بيل فامي لي فريمون كثر من بالك اي سون بروش و بري دو موا ما تقدرش تعرف كيفاش سا دير سي فري كو نبيل راح بصح ما لي سي اونتر دي ما نقدرش نقول لك كيفاش راح مهني باسكو انا خواتاتو ماشي خواتاتو انا سي مي سور خوه ماشي خوه سي مون فرير سا دير ميم مات ديجا كاين الناس يقولوا لنا دوك كي مات تقعدوا مطراب هكذا تشد قلت لهم انايا جوغ بلا نبيل ما مات افون كنا اون سول فامي كنا اليد في اليد مي بيل سور يجوا ليا مون بو فرير سا دير الحمد لله دوك زاد مات سي انكور بلوس انا هما سي ان بلوس بور مو انا هادو هما انا ريحت خوهم وهما ريحتو فوالا الله يرحمو يوسع عليه ربي يعطينا الصبر ان شاء الله عيطت نسقسي رفدت لي رانيا ما تقلت لها قالت لي عمو نبيل نسيتنا من عيط بابا ما قال لي قلت لها ولا غير سمحي لي يا بنتي من اليوم وروحي حاسبيني
imagine que قال لي هذا الهضرة لا في لي مات باسكو كي مات هذا صاحبو عماد تاع صليف اللي تي توشي ما نقدرش نحكي لك على بالك واش بكى عليه يحكي غير على يقول لي خا مات وخلى ولادو صغار جوغ انايا لو كان يصرى لي هكذاك ما على باليش كيفاش نروح قلبي معلق على ولادي وما دارش العام خويا صرات طحنا في لا ميم سيتوياسيون صاحبو مات يا بي دو او 3 جو قبل العيد الكبير ولا اون سيمين وهو قبل رمضان دونك كان يقول لي بناته كيفاش خلاهم وليده يحوس عليهم ما تقعد ان بو مومون ما عيط لهم شي سقسي خالو باسكو خالهم سي سي نامي اوسي هذاك لو جو قال لي عيط لهم في التليفون قال لي نسيت في التليفون تاعي ما هدرت مع بنته قالت له عمو نبيل صح نسيتنا عندك بزاف ما عيطلناش قال لي قلت لها يا بنتي والله غير من اليوم حاسبيني غير نولي نعيط لك طول طون نحوس عليكم لو لون دوما هو مات تمي على بالك باللي ما يزيدش على بالك باللي ما يزيدش يقول لي قالت لي اه ماما على بالي بلي بابا مات وما يزيدش يقول لي يموت ما يوليش مي على بالي باللي راه يشوف فينا من عند ربي ديجا كي جابت لي زيفالواسيون ديالها اي تو جابت لو سون بولتان على كلاس لا بروميير قالت لي ماما دوك بابا فرحان دوك نجيبو دوك يجي ندولو للقبر تاعو يشوف لي نستوعب بلي جي كلاس لا بروميير على بالك كي يشوفهم انا هكذاك قلت لك ندوك النود ملي النود وانا حاكمه بلاصه في بيتي غير نبكي حتى عينيا ولي ما نشوفش بهم وعلى بالي بلي ميم سي زعما جي الكوراج اي تو بالك ميم نكمل حياتي ونوقف مع ولادي تو بصح او فون دو موا سي بون ديك ما مواتي راحت مع نبيل طار نبيل طار دوك انا جوسكا بريزون جي با انكو رياليزي نبيل راح نبيل ما يزيدش يولي سي فري كان يقول لي حاجه ما تفرقنا ابار الموت ايفيكتيفمون نقولوا انايا ايماجين دوك انت تموت نتاع باك ما نقدرش نقعد بلا بيك ما نقدرش كيفاش دراري جورج ترو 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 زاتاش فامي قلت له هكذا نموتوا في زوج وخلاص قال لي لا لا قال لي كيفاش نموتوا في زوج ولادنا اللي ما نخلوها ماما واحد يموت فينا واحد يقعد للدراري صدق ديجا انا دوك كي نتفكر هدرتو نشد شويه مي دي مومون ما نسيبش كاع روحي جورج نسيب روحي شغل نحب نجهل مي بصح نستغفر مولاي على بالي باللي الحمد لله على هاد الساعه ربي على بالو شنو يدير حنايا ما نقدرش ندخلو في هاد لي ديتاي هادو امورات الله تعالى بصح عليه وديجا كي نشوف الناس يهضروا عليه غير بالخير جا ناس والله يبارك كيفاش جازت يا سعدو تي فالو كان حنايا نقول ولا حنا تصحلنا جنازه كيما هذيك وناس يهضروا علينا هكذاك فوالا و جو ريميرسي قلت لك تول موند ما بيل فامي عمومو خياتو نسع عمومو تول موند ما فامي وسي خاوتي خويا ما مير مي سور يعني مي كوزين كامل اللي يعيطوا لي ديجا شوف لا ماجوريتي دي جون مي كوبين اي تو يقولوا لي مي بانك ما يعيطوش يقولوا لي ما تقوليش ما عيطنا لكش مي اون تروف با لي مو اون تروف با لي مو ميم واش نقولوا لك واش راكي على بالنا لا سيتوياسيون اللي فيها ميم نسات لي جوور كاع ما عرفهمش كامل جاوني قصدوني عطيهم صحة وقفوا معايا غير ما الحمد لله صدق إنسان من هذا الكوتي الحمد لله يا ربي دموع الرجال غالية غالية جدا ولكن العين لا تدمع لفراقك يا نبيل هذا لسان حال شقيقه الأكبر كمال وعمه إسماعيل يا أنس خفي راسي قعدت إيمونج وحدة ما تقدرش تلاقى بها بزاف أنا ما نتلاقاش ما نتكروزاش بها بزاف هادي دي سا جو ما تلاقيش بها خويا انا خاد حرقه في قلبي هادي اللي غاتي حرقه في قلبي وكان جور ولا من داك 20 جور ما نتلاقاش بها هو بعيد وانا بعيد انا خدام هنايا غير نهضروا غير بالتليفون هادي اللي قد عطي السهرة ما شفناش كان جور لا دي سا جور هكذا بيبري ورا سمانة اون سيمانة افون يروح اسبانيا وزاد ليا سمانة وتروا جور هذاك الاخر ما جيت تلاقيت بها هذيك اللي قالت الحرقه في قلبي ما قاعد افي في حياتي هذه هضرت مع الاخرانية التليفون بخميس هذيك شفتي انا خويا بيني خويا انا وخويا شغل براسكو ماشي انا خويا خويا صغير ولا كنت مخاوة انا ما اديني ما ادي امري ما بيناتنا الارياسيون تري تري بيان هو في اخر يجي يحب مادام يجي هنا يعيط لي وطريقة يجي يعيط لي هنا هو تريا ما دابي ريح لهنايا هادي قعدت في اخر حرقه في قلبي يا خويا ولي دار لي كلش ما قلت صغير عليا دار لي عاوني بالبزاف كثر خير ربي كثر خيرو بزاف ما نساش خيرو افي في حياتي ولادو في رقبتي هادي حاجه كبيره
وكم لا فامي هو قاعد في انتوراج بيناتنا شوف المرا ديالو واش قالت لك في خوتي في المرا ديالو ماشي المرا ديالو شغل اختي كانت راه هي مربين كيف كيف لا رياسيون كيف كيف فامي ديال كيف كيف ما غدرناش هادي اخويا هو اللي يخلي الامبيونس ديالو يلقى دائما الامبيونس هادي لا رياسيون ديالو تلقى ما غاديش نتصور اخويا يدي الداخل يدي لك الامبيونس هو يحب يدير الامبيونس يضحكك ومادا به يضحك هادي هي لا رياسيون ديالو وما نزعفش منه عمري ما زعفت منه عمري ما قلت له اي عمري ما قلت له اي قال هادي يا خويا قاعد في حياتي ما يقعش لا غالب هذا هو هذه مكاتب ربي ونطلب الرحمة واش خدر نديرلو نديرلو نبيل الله يحمو يسعد في هذيك المضرب السلام عليكم نبيل كي كان صغير سما بابا الله يحمو عبي عام وانا كان حبوه لافامي كان حبو كترة انا كنت ماشي ماريي توجور الدراري نحبهم انا طولتو معايا انا كنت نطريني الفوتبول نديه الفانوت يجري ويلعب ونمشي ونمشي ونطلع ونحبطو هم دخل في فوتبول تاع الومر ايكول انا توجور نقول لهم نحبو كي بابا سماه ونهار خطرا لعبوا مع جياسكا في تيزي وزو لعبوا بونسونت كون يديروا ماتشين يخرجوا شامبيون يخسروا جياسكا ماركاو بيناتي داروا السونت من السونت ماركاها من السونت تما خسيني لاكورد لوامال بلي الولد ايفيكاس هو ولا فاوي هيا ومن بعد طلع جونيور طلع سينيور اللي دوي الفوتبول وثاني عندي قلت له عندك انا عمك نحبك كي ما تخافش خلاص نبي بينا نشوفوها وين نمشوا صافي بليزير حماني حماني اللي دوي مع الناس باسكو ماشي غير حنا حماني اللي غادنا انا باسكو ما ننساه او الناس تاع الكورتيه اللي حولي فبا بصح ربي يداه وصح بديرو حنا نحبوا هذا الشيء لوفرتور تاع الكوب دي موند باقا لي حنا طلعت الشرك تك تك حتى جاو لي قالوا لي اسمعين ليش خوك هكذا هكذا واش كاين غير الخير حبوش يبينوا لي باسكو يعرفوني بلي حبوا فول وانا جو با مارشي باسكو هونديكاب لا غالب ربي يكتب لنا هذا من بعد عنا لوبيتال جاو لي لا فاوي لي جوار لوبيتال انا ما فهمت والو هيا كي جاو لي قالوا لي اسمعين والله ما كاين والو لا فاوي قال لي اسمعين غير شويه هيا ريحت وشنو غادنا باسكو عنده وليداتو هادو غادونا وزاد عنده خوتو ولات ربعه يتما لا يمات لا بابات بس احنا انا ماشي انا كنت ندي جو با مات انا كي نقعد في العومه كي يجوا الناس يسخسوا علي نعيا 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 نولي ما بغيت نقول انا خويا انا رحت انا وما طلعش انت باسكو نشوف موراه حنين حنين بزاف ساعتها انا بغيت نسقي معاه ونقول له شامي قلت غدوه ما يعطيش معايا هو يسقي لي واش نقول لك ربي يرحمه ويوسع عليه وربي يشد في ولادو هادو ان شاء الله يكونوا معاهم وحنا شو حنا انا عمومو انا هنا كل دقيقه المرا تسقي لي ولا حاجه نجري انا من بكري نحب الدري ها هو ربي ما عطانيش دري بصح معليش ونطلع نهار اللي عرفناه كبر ما متكلف بينا بكل حاجه كي زاد مات بابا الله يرحمه الشغل خلاها لنا امانه قعدنا امانه عليه بابا الله يرحمه خلى له ربع بابوين الله يرحمهم خلى له ربع بنات تكفل بينا تكفل بالبنات ما خصنا معاه وكي مات خويا الله يرحمه الشغل تيتمنا لا دوزيام فوا الجرح اللي جرحنا فيه والدينا ما اثرنيش قد ما اثرني في خويا العزيز بالبزاف كان بابانا اخونا كان كلش الضربة اللي جاتنا ما قدرنا نصبر عليها بالبزاف قطعنا بالبزاف ومانيش مأملة بلي صح ويا راهو ميت ما كاش حاجة ما يديرهاش ما يقولش خواتاتي وبناتي ما كاش حاجة اللي ما يديرهاش ما يشاورناش فيها ما كاش حاجة اللي ما وش عنده يقسم بينا لا العيد كبير ما يخلينا
رمضان ما يخلينا، العيد الصغير ما يخلينا، خلي كلش، يقضي لولادو يقضينا لينا الحوايج، العيد يروح من يروح ما يخليناش. شغل عنده 8 ما عندوش 4، بابانا يشي اللي بغى يخبرنا بها، زاد خلانا امانه كبيره بزاف، كيما بابا خلى له والديا خلاو له 4 بنات، خلانا 4 بنات. قدرت خويا باش عليك شنو نقول لك، ان شاء الله ربي ان شاء الله يجعلهم اهل الجنه. خويا واش نقول لك، خويا هذا بزاف عزيز علينا، جامي هدانا، جامي قالنا كلمه ماشي مليحه، يخرج اختي يدخل اختي، اختي واش تحقي اختي، نجيب لك اختي اختي، هذيك كلمه اختي جامي تنحى من فوق، ما سيتيناش باسماواتنا، اختي اختي اختي، كان هو بابانا، هو خونا، هو مواعينينا، هو كلش بالنسبه لينا، ما بقى لي حتى امل في الدنيا، خلاص الامل اللي كان عندي عند خويا راح معاه، دا كلش معاه. نلدوك نلدوك من زمان مانيش نبكي خويا، صح ميت، نروح للقبر ونبكي في قبره، نقول له خويا مانيش مناني نبكي عليك انت في قبرك. الضربه هذه جاتنا شغل ما كناش نستناو فيها، صح نامن بالموت نستنى فيها زعما خويا، صح يجي نهار من النهار يجي خويا نقول له خوك مات، خويا ما كاشو، ما حنا كي نجو هنا لدارو هو اللي يفتح لنا الباب، هو اللي لاقينا، جو كي نجو يلاقينا حتى لبرا، شغل كنا كي نجو شغل شكون انا السيف رانا نجو لهنايا، خص امانه تاعو خلاها لنا بزاف كبيره على رقبتنا، قلت انا ندورو في دارو شكون انا نحسو فيه مازالو حي معانا، حسو طالع في الدروج يضحك، حسو في الصالون، حسو فيه باغتو، مانيش امنين بصح خويا باللي مات. جوست ان ديرني مو، ميرسي بور تو الموند كاع اللي وقفوا معايا، اي سورتو سون كلوب النهد حسين داي سون بريزيدون. Donc, jusqu'à la dernière minute et jusqu'à maintenant, mais elle demande toujours après moi, après les filles, ou genre, où je ne sais quoi et tout, il y a des Sahara. Voilà, je le remercie. Ou comme les canomains, Gali Oufoumana, la famille sportive, Kamel. Voilà, merci beaucoup. Ou merci beaucoup pour le HDF TV. J'aurais aimé le candidat une occasion, m'accompagner avec Nabil en famille. Mais malgré ça, merci beaucoup. Il y a comme ça, dit tout le dar. Ou fait ce voyage qui est suivi le son parcours, sa vie privée et tout. Il y a comme ça. Merci beaucoup. N'habite pas dans le monde. Aziz Ali, n'habite. On peut jamais m'arrêter.